ظاہر خو رباب او شپیلے کا تاسو خیالو کی دا گناہ سیزن دی، لیکن صاحب حال خلق تا بیا رباب او شپیلے ام اور دل جائز دا پیر بابا چو اس پیر بابا لا خلق سد پار جی چزے نہیں خزے نہیں زیارت تلاڈ سے پیر بابا خزے ورکئی دا دمر نہیں سڑے تیر شوے دے تب عمر باپ کا گے دو دستونی ڈیر لوئی لوئی نو رباب بچے کا گے دو نہ دب اور تلستوں نے داسی او داسی کول یو ملا ور سر اناس تو آگا لستوں نے اونی ہو دا سکے پوچھے دلستوں نے داسی کو نو ملا چکتے بھی آپ کوئی قاف کے ہو زمانہ تیر اشوا سم مسئلہ پہ خشوا مسئلہ پہ خشوا نو پیر بابا ہوئے چھ مولانا سے تاواز کی چدا مسئلہ حل کی نو چاور ہوئے چھ صاحب اگر خدا سے چلو لستوں نے اونی وہ سڑے غیب شوے ویخا ویخا دا کنا تا سو سڑی تاواز کئی چاہ سڑے را گئے اور رباب لے تلنگ ورکو پہ پیر بابا بیا حال را گئے چاہ حال پہ را گئے نو چاہ لستوں نے داسی اور داسی کو لستوں نے بیا دے کوئی قاف غر سرا داسی دا ملا مخ تپرے ور اگر چوکا تھا چدا ہو زما دے پیر لستوں نے نمی نہیں ہو چدا سے کو نبیا دلتا ہو دا کرامت ہو تو دیکھیے بہ دا سنی مونگ نے خسکیان چی پیدا دی کرنا دا خبر ہے چوری نو تس رب ام کوئی کاف نہ دلتا او پلانے جو تاس اور سر عباس مکہ ہوئی اور تاہی کٹھت پتے رہا جب جگر ملا تری بیجی مال ایرا مخا مخکہ ہوئی کرامت وی خرق العادت تا خلاف عادت جد ولی پکار لاس کم شے صادر شی دیتا کرامت ہوئی شرا قائد گو رہی چھے دا کرامت سے باسی کڑے دے چھے کرامت سے شیتا ہوئی یو معجزہ دا معجزہ سے شیتے ہوئے نو خبردار چاہ دا اور دو قابل نہیں اور ددی مطلب دا نہ دے چار سڑے دے جان تر باپ کا گئے ہو لستوڑے دے اور تفزائی مونگ خلق چرا باپ اور پہلے اور مونگ کے شیطان نہ نوزی دا اولیاء اللہ و صاحب حال خلق دا پار دی تاو ما دا پار ندی بیا داد صاحب دل خلق و دا پارا دی لیکن شیخ سعدی سے بوئی چگر تو سنگ خار مرمر شوی گر تو سنگ خار مرمر شوی چون بساحب دل رسی گوہر شئی کتے سارا کانے کانے دا بیابان کانے خوچ صاحب دل تورسی نو گوہر بدر نہ جوڑش ملغلرہ بدر نہ جوڑش مولانا ایرون یو عام ملاو خوچ دا صاحب دل لاس پہ ہوئے لے شو نن اغا خدمت تے خدا اغسطے دے چھے تر قیامت اپورے بے سوک مثال پیدا نے کتا سو خیالو کئی
قرآن کریم کے یہ واقعہ ذکر دا خضر علیہ السلام سرا یہ پیغمبر مرگرے شو اگر توئی چ دس چلے چستا ما سرا وقت تیرے دب گرانی زبدا سے کارو نہ کو مچاگا ستا علم باغا نہ منی ما سرا بجا گڑا کے اگر تل گزارا بکو سنگا دے اشپاڑا سے میں سپارے آیا قال علم قل لك انك لن تستطيع معي صبرا دا آیاتنا دا سر نہ ہوا ہے پاسا ناو بس ٹھیک پاڑ سمی سپاری سر کے سور لسم پاڑ سمی پاڑ سمی سی پارے دے سر آیا تو نہ بیا ہو گورے دے سے یو ٹکے پکے خپل مطلب دا پارا وے ہم دا کم پیغمبر ہو چی خضر علیہ السلام سر مر گرے شو موسیٰ علیہ السلام خیائی نو خضر علیہ السلام تے ہوئی چھے دس چل دے چھے گزارا بکو یو دعا لکانو لو بے کولے او خضر علیہ السلام آئیو لک الک رونی و مڑے کو موسیٰ علیہ السلام ورتوی چھے دا سکے نو دے ورتوی چھے قال علم قل لک انک لن تستطیع معی صبرا ما تتنوی لی نو موسیٰ علیہ السلام ورتو فرمائل چھے انی نسیتو ایر شما خیر دے بیا بغگ نکو بیا یو بلا واقعہ اکڑا بلا ہوگی درے اکڑی آخر کی ورطا وی خضر علیہ السلام تا چھ ماو سپوئی کپا دے درے وار واقعہ بان اس پا دے یوم پو یوم آدو با بیا گورو خضر علیہ السلام ورطا وی چھ دا لک ما زکا مڑکو چه ده ده الگ مور او پلار دیر خم مسلمانانو او دا کلوی شوه وینو ده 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 وجه بده مور او پلارم کافر شدیوی نو اللہ ما تاوی چه ده مخ که نمرکا چه ده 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 مور او پلار اسلام بچ پاتیش عزیزانو اس دا کتا سو خیالو کئی پا ظاہر و دا شریعت نا خلاف کارو سڑے و جل لیکن دا حال تقاضا داوا دا حال تقاضا داوا چه دن رست نور نقصان پیدا کی گی لہذا دا لرکول پکار لو دا خلق چیو عزیزانو دا صاحب حالو اس
علامه بحر العلوم لیکلی دی د مولانا روم د دې شعر په تشریح کې چې بشنوز نه کیوں حکایت میں کند وز جدائی ها شکایت میں کند. د دې شعر په تشریح کې لیکلی دی چې کان مولانا یسمع ربابا ویسمع نیل و در وقت شنیدن رباب و شنیدن نیل با او حالت عجیبه تاری می شدند. مولانا روم به رباب اوریدو او شپیلی و چه رباب و شپیلی به واوریدن و حال به پراغه